ہݨ بھڑے پئن۔ کہیں دور دے وچ اے کم اساں ہی کیتا ہئی۔ 12 گھنٹے تے اساں ویندے پئے پاݨی کوں ݙیکھݨ۔ کتھاں؟ انترے؟ جی، کیویں دل خوش تھیا تیرا؟ بڑا مزہ۔ ہلو۔ سر تے کتنا خرچہ کیتے؟ سر تے ٻہوں نے روپیہ خرچہ تھی۔ چڑھدے حال ہے۔ ہائے۔ ہولے ہولے ٹپو، ہولے ہولے۔ اے بھاڑے بھرے کھڑے۔ السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ دی مزیدار ویڈیو ہے، کیڑھی ہے؟ بند دی ہے کہ اڄ وت پاݨی آیا ودا ہے تے بند ݙیکھا چکریندے، اللہ خیر کرے۔ ہݨ ویندے پئے تاں پاݨی ݙکھینے ہیں، فی الحال رستے تے ودے ہیں۔ انہوں چھوٹے چھوٹے ٻال جیڑھے ہن نا، بن بھڑے پئن۔ کہیں دور دے وچ اے کم اساں ہی کیتا ہئی۔ چھوٹے ہوندے ہاسے نا، بناں تے چس چیندے ہاسے، بن بݨیندے ہاسے، وت پاݨی چھوڑیندے ہاسے، تے اے او کم کیتی پئے نے۔ اتھوں کول پاݨی اݨیندے پئن، تے ایویں چری بݨائی پئے نے، تے بناں چ اݨیندے پئے نے۔ ترے بن بݨائی پئن چھوٹے چھوٹے، ہک تاں وݙا۔ خیر، کتنی محنت کیتی نے؟ کتنا ٹائم لائے نے؟ ٻہوں لئی؟ اچھا۔ ہاں؟ 12 گھنٹے؟ اچھا، واہ جی واہ۔ سنگت، اے آنے بچپن دا ماحول وݙا وی آئی پی ہوندا ہے، جیویں کہ تساں ݙیکھدے پئے ہوسو، انہاں دی ٻہوں ہی وکھری شوق ہے۔ شروع پئن بناں تے، تے اساں ویندے پئے مین بند تے، جیڑھا کہ پاݨی اݨیندا زمیناں دو، تاں وت اتھاں دا ماحول تہاکوں ݙکھینے ہیں۔ تاں سنگت، پاݨی حالے تک بند وچ نہیں پہنچا تے اساں ویندے پئے پاݨی کوں ݙیکھݨ، بند کوں کراس کر کے ٻہوں سارے دور نیوڑے ہیں، تقریباً 3 کلومیٹر مارے سے، حالے تک پاݨی کونی آیا سارے تک۔ کیڑھے ٹائم دے ہو ڳئے ودن، حالے تک نہیں آیا پاݨی۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ کتھاں آ ڳئے؟ تے ݙیکھ۔ آ ڳیا، او ودا پھر آسمان دے تلوں ݙیکھو۔ او تھوڑا کشے کونی۔ اساں تقریباً 500 کلومیٹر مار آئے ہیں، پاݨی حالے تک نہیں ݙسدا کنوں وی۔ پاݨی تاں آیا نہیں، سکے تے۔ آیا ودے، آیا ودے۔ شکر ہے، پاݨی پہنچا سنگت۔ ٻہوں سفر مارا سے، تقریباً 3 گھنٹے لائے سے۔ ایں جا تک آئے ہیں تے پاݨی دا منہ ݙٹھا سے۔ بڑا احسان ہے۔ اچھا۔ جانا ملک، ہاں۔ انترے، جی، کیویں دل خوش تھیا تیرا؟ بڑا مزہ آ ڳیا، بڑا سکون آ ڳیا، پاݨی کوں گھن کے ویندے پئے نالے۔ اچھا۔ پاݨی کوں اڳوں لا کے ویندے پئے ہیں۔ اللہ خیر کریسی۔ ݙیکھو تاں سہی کتھاں ویندا۔ نہ، اے ہݨ بند ہویسی۔ اے سارے لوکاں دا فائدہ ہے۔ اے جتنی عوام ٻیٹھی ہے۔ اساں اے تاں انہاں تے پاݨی تے ویندا پئے۔ پاݨی انہوں ویندا پئے نا۔ انہاں لوکاں نوں بھلا ݙے۔ او جلو، جلو، جلو۔ اڳوں تے ویندے ݙیکھاں۔ عوام آہدی ٻہوں پاݨی ہے، چیک کریندے ݙیکھاں۔ اے پاݨی نے سنگت ہولے ہولے نا آندا پیا، اللہ خیر کرے، حالے سنبھلدا ودے۔ نہ، اے پاݨی ہݨے پہنچ ڳئے۔ او ویندا پئے نے گدڑ۔ او، او، او۔ او ویندا پئی۔ جیڑھا انہاں آکھا ہئی تیکوں۔ ہلو۔ پاݨی کوں ݙیکھ کے بس۔ سنگت، آخر کار اوں پاݨی تے پہنچ آئے ہیں، جیڑھا کہ سارے بند ہو ویندا ہے۔ تاں ٻہوں ہی سفر کیتا سے، بہرحال پاݨی کوں ݙیکھ کے ڳئے، اللہ دے حکم نال ترسلا کر کے تے ویسوں ولا واپسی۔ سارا بند ہو ویسی۔ اچھا، اے گیرو دا ہے۔ بھڄا بھڄا کے ساری دوستو وناس کر سٹی نے، مسیں پاݨی تک پہنچے ہیں۔ اچھا، اے پاݨی چنڳا ویندا پئے۔ تے بند ہو، ایں کھلے والا پاݨی ویسی، ایندے وچ حالے کشے کونی۔ اوہ پاݨی انہوں نکسی، جیویں کہ تساں ݙیکھدے پئے وے، تھوڑا تھوڑا چڑھدا آسی پاݨی جیویں، تے انہوں ویسی سدھا بند۔ ہولے ہولے گارا تھیندا ویندا نا۔ پہلے میاں کھڑا ہے نا۔ اے فلٹر تھیسی تے بعد بند وچ ویسی ہے۔ ہاں، اے فلٹر تھیسی تے بعد بند وچ ویسی۔ ہاں، دے کیتے سہولت ہوسی، پاݨی صاف تھی ویسی۔ اچھا۔ ول او پیوݨ دے کیتے وی استعمال ضروری کریسن۔ زمیناں ہی بھریسن۔ زمیناں بھریسن، فصل ہی مزے دا تھیسی۔ اچھا۔ تے تیرے کول کئی کیتے توں بند تے جو آیا ودیں؟ ݙو کائیاں ہن، ہک وہولا ہے، او میرے کول اتھاں ہک ساتھی ہے، اس گھدی ہے۔ اچھا۔ میں کہیا چلو لوڈ تھی ویسی۔ ٹھیک ہے۔ بہت ساری عوام ٻیٹھی ہئی نا۔ ہاں۔ کئی تو سب مل ویسی، اساں تے آرڈر کرو۔ کئی ݙٹھے میرے دوست ہن نا، او ہݨ کئی میرے پہنچا ݙتی نے۔ اچھا۔ تے میں اتھوں پاݨی کوں تھوڑا ایویں ولینے ہیں۔ سر تے کتنا خرچہ کیتے؟ سر تے ڳیا سے اسلام آباد۔ ہاں۔ اتھاں اے منگے تاں ٻہوں نے۔ 36,000 روپیہ خرچہ تھی ڳیا۔ 36,000؟ 4 روپے ݙتے۔ تے ول ریت کرا کے ݙتے نا۔ اچھا، وت خرچہ ٻہوں تھیا تے۔ خرچہ ٻہوں تھیا، کرایہ ٻہوں آ ڳیا نا۔ ایویں نا۔ ہاں۔ تے 10 روپے اوکوں ݙے ݙتے سے سارے۔ وت ہی کجھ بچت تھی ڳئی۔ ٻہوں تھی ڳئی۔ اور روٹی چاہ ٻہوں مہانگی آئی اتھاں۔ ایویں نا۔ اتھاں چاہ دا ہک کپ 100 روپے کپ۔ اے وت تساں جلے بݨایا ہئی، وت رنڈ ونڈ ہن کہ کوئی؟ ہاں، نہیں، رنڈ کون آ؟ لیکن روٹی چاہ تاں کھادی کوئی ویندی تے مانگ ݙیکھدے رہے ہیں، ہوٹل دے لوک کھاندے پئے ہن، ݙیہدے ہاسے بھائی۔ اچھا۔ ہاں۔ کھادی کونی وی؟ نہ، اساں نہیں کھادی۔ اچھا، اللہ خیر کرے۔ اللہ تعالیٰ خیر۔ ہݨ ایہو پاݨی بند ہویندا پئے؟ ایہو پاݨی بند ہویندا پئے۔ ایویں نا؟ اے پاݨی ویندا پئے تے او پاݨی ویندا پئے او۔ اچھا۔ او پاݨی او انوں آندا پئی تے سارا اے جیڑھا نا، سارا اوں بند دے وچ اکٹھا تھی ویسی۔ اچھا۔ ہاں۔ واقعی پاݨی ودھا تاں چنڳا ہے۔ حالے چڑھدا ودے۔ ٻہوں پاݨی چڑھدا ہے حالے۔ اللہ خیر کرے۔ پہلے تھوڑا ونڄے نا، بند کھڑ ونڄے۔ واہ واہ۔ نہیں پٹیندی۔ ݙیکھاں۔ تیرے سر وانگوں خاص ہے نا۔ ہائے۔ خراب ہی وی۔ ہائے۔ مزہ کیتا؟ او ٹپو، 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 ہولے ہولے ٹپو، ہولے ہولے، متاں لوڑھی ونڄے۔ اے ہاں۔ ٻہوں خطرناک جاہ ہے دوستو، بہرحال گزارا کریسوں، بندے تاں وزنی ہیساں، لیکن ہولے ہولے ٹپ ویسوں۔ نا پنج وار نہ اٹھساں جانو۔ اے ہاں، ہولے ہولے ٹپو، ہولے ہولے۔ ہاں۔ اے ہاں۔ ماشاءاللہ۔ او دھیان متاں وچ ونڄے۔ اتھاں ہی۔ ٹپو۔ چپ تے ٻہہ۔ اساں ٹپ نہ سڳدے تے توں آکھدیں بسم اللہ، ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اے ہاں۔ ٻہوں اوکھا رستہ ہے۔ ایندے وچوں ٹپݨا ہے۔ امان۔ مکوڑے ٻہوں ہی۔ اتھائیں ویڈیو دی اینڈ کرینے پئے ہیں۔ مکوڑے چیک کرو۔ اللہ۔ اے بھانڈے بھرے کھڑے۔ چنڳے مزے دے۔ ٹائٹ۔ اچھا سنگت، پاݨی کوں ݙیکھ کے ہݨ واپسی تھئی ویندی ہے، بند ویندے پئے ہیں۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔